السلام عليكم. سلسلة مخلوطات. مرحبا استاذ. وسهلا درو. حال عم الحدا. على راسي ولا تشدكي. والله كل شو عم ان شاء الله. اي ده شغل ده. الحمد لله خضيره. وضعت شو خضير الحمد لله خضيره. دربوز دبي. دربوز بي الحمد لله. شوف عيدو شو بطريقه دربوز بي. خدي خوشه. خوشت كار كزارة كار دارنو دو. والله كار زميلي. كار ازميري. عليه والله. والله. جمال داوود كان كان زميلي والله. ايه صار خير بي ان شاء الله صار صار يا. كيج ما عيدو جابت چنده داوود عيد شوره. عيدو چوري. آره والله. ها كان ور مريوه. مولى خوسي من ورا. ها خوش ولو بيمن. إيه ضرور چیه صرف نعيمه جوا جورا شباب إيه هرو شو وضع ده هرو صار جمته هيا خضير الحمد لله خضير حطوا سليشتا. حطوا سبت حطوا كميني ساعة شو حفظوا. حلقت لكن اخر عيدي وين عيدي ملعب تصبي. اره. والله روح عيدي بالسبع عيدي حطوا سبع عيدي مخونو كان حطوا سبع. خونوكم يا رب اخذ لازم شو وضع وجبه ملاد بخدي- بهو بني وجبه لومود كل خدي بوبي مخالكر فرق نوك لانه قدش بوبي. قدش خاك سر برسانوكي. اها اي بس انه وكي بارك شغل نامويا. هاي الحمد لله شغل هاي هاي برنده بس- بس ملاد بيكين بيه. كيم بيان سر في وضعي ملاد كين. انا برجي دارك هذا انا بركات انا كان ترحيل بي مثلا. آره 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 إيه، نوبيگن چیه برای حلقه ادم 120 130 شكوكي بيه بخدي وانا دبي قرار وكي- وانا كي قرار در وانا كردي؟ قرار در کرد بس ما وانا كري. حاليا عنوان- حاليا نكم هم شيستي دبن. شيستي رو بورس شيستي رو دبن. بو شيستي. ها يعني خير وان بقوي قارن چی اخوي ملاد ملاد الله سعد ملاد برجيو. اها برا يعني تشكي كورونا تبي الساعه شيست خالك ورطه ممكن تشيك المول حوالي مول مول تشيكي بروه. اكيد يعني وقت معني ملات وقت طبعا كي حسب كي حسب ملاد جيبك. نقول وقت قلتش بوبي سا نقول قلتش بوبي ملاد قا سبر سانو كي زوج شنو بس 20 فرة. 120 برا جرب نعم لا تروح ديسو ساجي نا برا وقت دنيا نتزدا بك يعني عم ساكن انا بعيد شو الوضع. نا اره ادي يلا خيو ساعتها خوش سرسري من خدرس راس كواجب راس مشتي صوب. مانون مانون خوش شيل تعتي ما؟ البداريا اليوزي لا قاي ونجي أري. اليوزي الجيجا نروزك طبعا ده حزر دو سيو در بداري ما. حزر داو سيد نعم ادي يلا خدرس كواجب مشتي صوب. وساعتها خوش سرسري نعيمه من جوا جوا سرسري سلام من خيو راس. يعطيك العافيه صوب. خيو اي والله كاكا مرحبا ايش طارق اهلا وسهلا شو حال؟ الحمد لله ترحال شوله على راسي نبي بخير رشيد رشيد تشكو داري ترمي شومة برميشون اره يا هلا وسهلا عم هرو صار وضع كذا كان عيد كذا كان شو عيد كبطار دربوس بوضع شو وقت ب وضعي قوش شو تاع قربان كرين هكري قربونا مع الحمد لله شخدرة ما ناكري بس وناكري. واقي قلتي باري ما ذكر الوضعي فدارجي نابلي شنو يا اها روج روي تشت بهو دبي ما ناكري ما نكوني وين كوري بك اره يعني سولي چوني واكوني و في چند بي چند سون تانا كري قربان جركي موتن فداري جركي تركي تانا كري اره ما كان كيلو گوشت برا كيلو گوشت ها واكي مارو مارو محروم نابي گور گور وقت ببركي خانه اره مارو محروم نابي قشكو محروم ناكي مارو كي داربوس كيش تعيد قشكنا قشكش تشتي نزورم تشتي نزون اكيد بعيدو شو بعيدو سولي چونو شو بطار گور مقارنه كما من حرك مثلا عیده سولی چونی هسل چیتر بی اها ام تمی دبین دهو جهرو چیتره دو جور شد و روز روی تشت به دبی روز روی معیشت تشکه چاتن دبی نه ام. والله چاتم بسری ما گو چاتم بیانم بنچه آره دادی سعیده و پیروز بخیر ایتاجی پیروز به خود جانک صوباد املاتی مگی و پیروز به ان شاء الله و ساعت و خوش سپاس دار ای والله يكون انا قام كوار مرحبا شوارا ديكو بخور سيدي كون يا ديكو مرحبا شوارا شركك شو حال الحمد لله تعال شغلي على راسي ولا سرسري في عيدو شو شو دار بوز دبي ملات شو وقت بيجوزني ملات هنا لو والله عيد كشو دار بس واك عيد وجيوه اه ملاتي ما يشتي اي خنومين فيلم خنومين بس آه، شاكر معيشات خدايكم. معيشات شيش كشاتن بيه كيم بير ملات. سولي بارك كيم تربيه لو عيدي شيشك نواك نوكويا ها. عيدي شيشك جنوكو سوبر تربي جي بورتر دو اه ج- عيدي شيشك نوكو طلب جنوكو بر تربي خاك نوكو بشكل عام قبر دار وداره لانه معيشات دخل برنامج تشتي بورق كي بي سي ورق اي سي ورق وبي دا ورق كري حوشي وحازور بين ستورق وبي سي حازور بين ستورق وحجات تدهانه وشكاوي تهانه Absolutely. بين سيرفي تشتي تكي بسادين ودفع حوراتي كاسنا دفيد دمهانه دمهاني في كده وباجني مونا جمع نا جدار كات اي كده. بورتر راست اجي سادي نود سادي نود باجني مونا ودانه بالميجي ها جي معزنه دستك جي أبي. تشيك لو كيك من هذا اسمه كافي اي تشندر دار تي دار يجي والله أري تانيت والله. كريوني دوناني تكل بي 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 ابي خو اوش بزنا كدو چيت قل بي جند دار آه. عم كي جوابك تجي بي يو عم هارن يو عم بخون وارن. De Xwedê xêr ke wek be te jî bise wek be bireke rêk tu rêke do şû jî rêke te vekirî be inşallah. Sabe Xwedê bi te re be Oqbel cem giyo be. Em hencam şêx suretek ser ew xwe tab'a kiriya me jî jê pirs kira la. Merhaba. Merhaba ştara. وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم ما يا شيخ كيف السلام عليكم السلام عليكم. مش لهم نقرا السلام عليكم ورحمة الله وبركاته. ابو سورتي شيخ او كرينا طبعا كرينا كي او شيخ وقت أبو الشيخ محمد الشيخ محمد لوي رمضان رمضان لوي الصوفي طبعا شيخي منه اها كوجو ساري معي من من مريدين يعني اره اها وجكو داره بخو كوبوني جكو بوني اره چه چه اوه گنده چرا مثلا شيخ خوندي يوم يوم وقت اوه گنده وقت شيخت کوکلنه شيخي كوكلي بخوجي خوندي بخو تختر دو حف شودا بيرونا دو حف شودا بيرونا طب جي وكي ديجي استوزي معي طب جي تختري چیه؟ المرشد نو المرشد دبي استاذ الطريقة المرشد تمام بو طريقة بلودكي تمام درسو دي ملت طبعا امش طلبي جينديونو مش طلبي جينديونو الحمد لله خدي رو وخدي قسمت تاكيجي وقت به خدي وقت به بهديني وقت به چه خدي رندي شو تشتكي پر خوشه اره بخول کدومینه؟ بخول اسن يورتا لا اسن يورتا ها وكاس داره جام داره وقت بیا بگن هنا الحمد لله خدي رو خدي تعالى قوبي نيوان الكاس جناجري امين نيوان تشكي بيروز طبعا نيوان رنده نكو تجي تلذم تمريدي كنتي وريم طبعا تاتي تا كوي كيرو على جامتا هرو روي عرفه رو اخفى طبعا اه هرو هرو عرفوت سبادو عيد عيد يو بيروز بي الملاد جيش ديك بوفكي ماجي خدای تعالی مرگینجا محرم نکه اومدین ایمان محرم نکه آمین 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 یکی رو معظوم جامع نه هو که این جامع بخون تاریخو تاریخو بکن جامع که ذکر خوجی بکن که ذکر بجی طبعا نیون جی نیون جی بیرو نه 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 الشيخ داريور ام ميفون يعني شخصي عادي يعني الشيخ مريد يندنا مريد كنت كي ولا انسان عادي جي كوار مريد يندنا نیون تخو انا ماجي تکلف کردن طبعا حالات اللي يقولون هنا كيواري عم تجي تكلف كنت تجي وارا سرسري ما سرسري والله داس عم الشكل ان شاء الله داس بك عم وارن سرسري من تجي جيروني ما يا عم جيروني اكيد عم جيروني ليه خوارتك كان برسك الشيخ جي برسك ام كوم شيخ جي او طبعا والله كان شو برسك برسك هذه شو صار والله بخو برسن زدا سر دين دوست جام تنا انا بخو ام ام تشكي بصراحه الى ببي ام از دين تشكي عم نا نا دوستي يعني ويشتي ولا يعني ام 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 عري ام دين اخلاق ام بو ام باخلاق دي اخلاق دين دارن بس وقت دنيا يعني لمي اوبدو زدار تشوكي هن ما ام ناقشت مرحله يعني هو الطريقات مريد مع في مريد شيء من طريقات شيء طريقات طبعا شريعتها بقريدوية والشريعات بطريقاتها بقريدوية طريقات بدون علم نوبه طريقة بدون علم نوبه طبعا بخوندن دكابي بس طبعا علم كابي خيره سيدنا عبد القادر الجيلاني جو ودرست العلما حتى صرت قطبا يعني بعلم بقطب نزلونه خير خدای تعالی بخوبونه كري طبعا پر خون خوندن ويدي دي نوع ملت پر شوش فهم دكي مثلا دبي طريقات علمي خوتنه نوع علمي خواي وعلمي خو بحرجي تمام نوع تشتك باطني هاي وتشتك ظاهري هاي تمام نوع فرقي كما انا تتوار از بخو اذم نادر از زده زده او دین اون بس تو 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 شو زونه معنى الصوفي معنى الصوفي دقوني پیغمبر عليه الصلاة والسلام أهل الصفة هذه أهل الصفة ويردقوتن أهل الصفة أهل الصفة كوريين يو تشبي كوريين يو بس تسبيح ذكرن يونه تسبيح ذكرن رحمة جمالات رود خوستن رحمة خوستن ات صوفي وكده طبعا تقولي هنا هانا حطوا يوماتي هانا تمي رحمات ما رود خوستن جمالات هاونا أهل الصفة أنا ما ما صوفي برغو تجري دول تمام صوفي تمام الصوفي مثلا طريقات طريقات الى الله يعني طريقات طريقه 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 جي خدي رب العالمين كده كده وقت بيرك باش خال كده كده طبعا طبعا انه خدي خدي رب العالمين آه انبياء شكرن اولياء شكرن صحابه شكرن خير البيغمبر عليه الصلاه والسلام برس كرن ويا رسول الله واحباب لاصحاب طبعا هو مقاماتنا پیغمبر علیه الصلاه والسلام اصحاب رجوع احباب. Xêre maqomî ehbaba timî jî eshaba bilindtir e. Xêre eshaba bi pêxember re dîn. Bes. Ê yekî min û yekî te me nedî. Me nedî sibê hetayî hûr em bon dikin û em jê têr nabin. Mesela. Mesela pêxember aleyh selatu weselam me nediye û em pê aminin e. Yani maqomî me jî yêndiya bilindtir e. Ji êwe jê ginde bilind. Taban tariqat 41 tariqat ha işte. Tariqat 41 tariqatına. Tamam. No tariqatı Şeyh İmam Rifai Kadiriye. Tamam. Seyyidina Ahmed Rifai. Mubayi'an mubini yende şey bine. Tamam. Pır direce gakep tarodan kir. Mesele din direce akid vek de abu bes onki lam hot sar are. Xude Teala lema were rahme و ve cevino ko em tê do cevki pır zura. Do vek do وضعك pır çatre nam. Pır çatın pır kamodi و adayno ko em tê do Xude Teala qopi ki xêrel me veke. Amin. Xude Teala qopi xêrek çi waqil me ro vedike. Ha? Çi waq insan geçin dide be malo be. İslam de be çi de be malo be. Li ser dini xwe heq bimeşe. و em nagînin qopî Xwedê Teala û em javdi em nikin qopî kes nikin qopî kes ela bi hezkirinê. No hur û hezkirin tune be. Li hezkirin tune be mustehîl tu binecihî heyatê xwe de. Yani dîn mesela em nitoqî dîn derkevin. No hur û geşte hez nekim û tu ji me hez neke em no necihin. Hezkirin ke be wek. Di mal de, di mal de, di mal de hezkirin tune be mola no necihê. Nazonê ser çuxlî xwe tu nacih dernakevî. Gerek em javde hez kin. No maslahatê me re ne bi pero bigirê duyê. Ne hertuşik para akid. İnsan kerametê me re ser dinê re. No para kerametê vano şêrê. Akid. Karama karama çu sabak be orta No fuqara Xwedê Teala emanekî dano. Nazonê. Hewa emrê wî ye. Xêr rizqî xwe ji Xwedê bixwe ne ji ebed. Xwedê Teala Xwedê Teala Xwedê Teala ew vê welatê jî çêke em biftirin welatê xwe. Amin inşallah. Em pir rahat bîn. Ser ser huru tike be çi ser huru roya Arafê roya Arafê çi evê ginde heye. Çi Roya Arafê- huru gere insan ê pir bi rojin e yani. Huru insanî huru rojiyê bigire li Arafê. Huru tu rojiyê bigire bi salekê. Bi salekê. Sewabê xwe pir e. Nazonê. Da ê girtî jî Xwedê ji re qebîl ke. Amin. Xwedê we Teala bi qismet we yekê jî û mê jî İnşallah ya Rabbi. û gitişî jî. İnşallah. Mala helal be. Nazonê. Û Xwedê me jî hidayet ke. Ser wê tir be çi huru mesele xêr roya Arafê mesela dibin muqeddes wek bi rok ono wek dibe ser çi estê we dibin. Cebel Arafê çok e. Erê. Tamam. Çok bi xwe pêxember diçûye. Dar el Hiraq jî li wir e. Tamam. Dar? Dar el Hiraq. Dar el Hiraq. Jê tê de pêxember rû diniş. Erê. Nazonê. Li û derê ye. Loma cîkî pir muqeddes e. Erê. Mesela hacoş hacî xwe dike. Tamam. Mesela hur hac el kibra ye. Erê hur wek. Tamam. Ama yo geç sorî çinî ketînê. Ha. Sorî çinî hizî mezin ketînê. Anladım. E Vakıf ketînê. ket ini sor. Înê bî. Yekî solî çinî yekî yorû bî. Ha. Huru ini erê huru ini. Hur înê. Solî çinî jî îd înê bî. Ha. Nazonê. Yani yani eve Vermin hac el kibra tamam. Hac el kibra hur hac خلاص dibe. Millet duwajê ku derê hacot gî derê Arafê. Ha. Li Arafê Ve derê xwe dike li ber xwe digere orta xalês. Ser Siba doyê qurbanî xwe bikin Erê. zaten hac خلاص. خلاص dibe. Erê. Erê. Da Xwedê qebîl No. ke me jî û te jî. No Mekke û Medînê mesela Mekke û Medînê û Arafê pir cihan haciyê de Erê. xêre gî te ser sola. Ha. Yani te derê hacî. Em xwe de çi haciyê melumatê me jî pir zêde tune ne. Erê. Yekî em ser zonin Gor em zorun yani. Ha. Erê bicûz em şo jî bikin. Aha. Ne zonin. Yani honokî ye. Da me jî saadet Hiç. afet şeyh. Erê erê. Noka kêzo. Ha. Hiç ne ter haciyê. Erê. Hiç berî haciyê. Hiç berî tilmêkê. Ha. Tamam. De Doğru bin bi wek be doğa ahlak habe der habe wek be qopaqî dilî xwe têveke Xwedê re. Tamam. Bon Xwedê Xwedê Teala ve dibê lebbeyke ya abd. Li donê gibi xwe girtî bê tê çi bike? Doğa tab wek dibe tab qanaat naçi bersa to wek be tu noginin brozi xwe tu noginin wek be Em xitom kin. Erê. Em xitom kin. Xwedê Teala me dînî monê mehrûm neke û me ji şêx û meşeyî xwe nêzîk bike ne dûr bike. Û Xwedê şêxî me jî ji me re bêlê û ê giyo jî ji yê re bêlê. وصلى الله على سيدنا محمد وآل سيدنا محمد إلى روح سيدنا محمد وآل سيدنا محمد وآل بيت محمد. وشيخنا ومشايخنا وكل حقوق علينا يا ارحم الراحمين الى روح امواتنا وابائنا واخواتنا واولادنا يا ارحم الراحمين الفاتحه. بسم الله الرحمن الرحيم. وشير المعاني نجي اي والله ساعات تاخذ الشيخ سبوس طارو اي والله ساعات تاخذ كاكيديكو سبوس طارو خيو. سليم كيكا. طارو به.